yamiko luko sus timon de bakyar rasul allah sallallahu alaihi wasallam when has go sasun asujuk muallim asujuk ustad asparnal nakadr kur z sahabi ke likhrawa muaz ibn jabal radiyallahu abu musa al ashari radiyallahu taala karib dashwe rawan magar nasihat karu hak nasihat karu hak yimasi yamlik zalaq don alaqan kun sujikim zijan sar yim drai muallim banay taalim dewan wul farmukti mandi taalim magar kamish taalim diuk kamish taalim diuk armuh lokan jo hamish asani pali kar mushkilatan maz trai zokun mushkilatan maz trai zokun kyaz raban tu undun fattaqullaha mastata yuta che istata si tu ta kuz rabas yesan istata si ربشيني چا استطاعت زاد خوسمك حكم ديوان فرمغا سنگي كرزو مشكلات ريزو نتمن بي بي ديزو لوكن خوش كبري خوش كبري دي بي روزا متنفر كرزو خنو بوكي متنفر كرزو ان متنفر كرزو بي كجو پانو انت جو اتفاق تمن ست تجي اتفاق پانو انت تجو اتفاق ني لڑائي جگڑ كرزو نه نتم كلام كرو ان تي وني نتم ان يمسد لڑائی تے جھگڑے بس يمسد لڑائی تے ان پگے معاذ بن جبل اس مخاطب تو شپتا معاذ بن جبل رضی اللہ تعالی عنہ تے یمن کندرا جی تعلیم شنو نتی سان اخلاقا من سن زرز برابر تے چنی اخلاق اس معاذ بن جبل رضی اللہ تعالی عنہ تے درا یمن کن یہ سواری پٹ یم شو لات می تھپ کرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم اگر سواری پٹھا اسی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ان پت کر لات می تھپ معاذ بن جبل لگو معاذ بن جبل رضی اللہ تعالی عنہ اس سواری پٹھ سواری تھپ کرت رسول کریم صلی اللہ علیہ وسلم راز تھپ کرے ان پت پکنا ون معاذ بن جبل سواری پٹھ رسول کریم صلی اللہ علیہ وسلم پیدل پکنا اس پکنا ون اس چارو خود گو اس علماء عزت اس کے چھو علماء عزت کر اس گو ڈاکٹر صاحب مولوی گو مولوی مولوی گو چون دین تا آخرت درست کرنا اس پڑا اس گو مولوی گو ڈاکٹر صاحب گو انجینئر صاحب صاحب بنن تو ٹھیک مگر اتنے من چھو صاحب بنن تچھو مولوی صاحب تچھو عالم عالم اس کر عزت توقیر کر ریسپیکٹ کر ریسپیکٹ کر مت علم اس رسول کریم صلی اللہ علیہ وسلم معاذ بن جبل رضی اللہ تعالی عنہ اس کیا کرو لاکمی تھپ کر لاکمی تھپ کر معاذ بن جبل سواری پہ گو امس رسول کریم فرمو یہ دت امت دتک حس فرمس علم ولا امس عزت کورمت مے یل سہ امت یہ آک امس عزت کورمت آفتابن ام امت ثہ کس گوک ثن مولوی بس بار بار ون ثن مولوی ثن علم کرن بے عزت اسکت او اسکت شو ایم اخلاق اسکت چھ ایم اخلاق سمجھے اشی ایم اخلاق سمجھے مت اس گئے باقی سو مولوی اس گئے مولوی قدرہ مولوی اس نے قدر کوئی قدر شن مولوی اس چ آسن یہ چ آسن اگر مسجد زٹس سری شنیت الا ماشاءاللہ کیا شاء اللہ تعالی رت کری مت اگر مسجد زٹس اس نا گری خاندان اس لڑے گئے مس پس مسجد مزیون چکڑ گلن مولوی اس یہ واقعات ہوئے یہ مولوی اس وس مولوی سہ برتاؤ یو کر کس رحم بنی قومس مولوی سہ برتاؤ یو کر تیت برتاؤ چکس نوکر ست کر اکس غلام ست غلام بنے مولوی یہ خوش گھن تھی کر مگر یہ پتہ یہ تعلیم دون وال درسگاہ پرنا وال امام قدردان محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم یس من با عزت کرے ام کر قران و حدیث با عزت بے عزت یس من عزت کرے ام کر رسول کریم صلی اللہ علیہ وسلم تعلیم کرے عزت شما معاذ بن جبل رضی اللہ تعالی عنہ شو سواری پٹ شو سکرومت استاد سکرومت استاد شو عزت کرا لاک می تھپ کرے پکناوان چھس دور تام نی ایک وصیت چھس کرن نصیحت چھس کرن معاذ کر رضی اللہ معاذ کر رضی اللہ تعالی یل ون رخصت دنو ٹائم آو موسی آ معاذ اے ماس گیری منی اور یک خبو
کرکھا میانہ ذاتس ملاقات کہ میانہ قبرِ پیٹھ پی گزر اللہ اکبر روس معاذ رضی اللہ تعالیٰ حبور یہ سن اور یک یہ من دوبار یک مدینہ المنورہ اب میں پی میانہ قبرِ پیٹھ خبر آسیا اب نہ آسیا اب میں پی میانہ قبرِ زیارت وین کر یا ییلہ میانہ مسجد پیٹھ واتا معاذ ابن جبل چزہر و قطار رضا اب گیس آسو لئی بار معاذ ابن جبل رضی اللہ تعالیٰ نوشو زہر و قطار رضا روز معاذ موت موت ان پت کرو مدینہ المنورہ ہس کن رکھ روز بو بوز معاذ یہ متقی آسن یہ پرہیزگار آسن تمن چھو ہمیں سید حضرت محمد رسول اللہ معاذ بن جبل ودن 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 فرموس مواد مواد کیسے الفاظی ونہوس تمہیں یہ اس اشار اے معاذ ون چھن زیادہ سٹیمس تہمن روزن رسول اکرمس صلی اللہ علیہ وسلم ون چھو ملک الموت سے میں ملاقات ون چھو میں یہ دنیا تراؤن ون چھو میں منتقل گسن خبر اور یہ کیا ایسے گژھے مےٚ سۭتۍ مُلاقات کِنہٕ میانہِ قبرِ ہِنٛز زِیارت پیٚیہِ کَرٕنۍ معاذ چھُ وَدَن فرموس مَوَد مَوَد یُس مُتَّقی آسہِ پرہیزگار آسہِ أمِس چھُ ہمیشہِ سۭتۍ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کوٚرُکھ معاذ ابن جبل روا اَمہِ پَتہٕ کوٚرُکھ حضرت علی رضی اللہ